جی سنگتاں، باز وہد ءَ رند ملا شکیل انوائٹ کرتا، بیارو شر آبوس وارینی۔ چیا کہ تو اگا تو جوپاگا وتی علاقہ ہے تو پدا آبوس نہ ورے، گڑا ملا فائدگی چی؟ چی شے؟ گڑا بزاں تو اڑ ملکا مبو۔ اگا تو آبوس نہ وا، مروگا انشاءاللہ مرچی ہما گو آبوسا۔ او دیمے گپا انشاءاللہ لتیں گپی ہستیں، گوش ما گو جننتے بلے ولاگ انچکا رند ترا۔ جی سنگتاں، ما اتکگیں ادا، ماشاءاللہ، گلا شما بچارے ملا ہے، گلا پیماز۔ یہ ملا ہے چی سرا کار کرتا؟ ایشرا جو کولاڑ سرا کار کرتا۔ کولاڑ سرا۔ زمباد ٹریکٹر سرا نہ بوتا، ہاں۔ زمباد سرا۔ زمباد سرا درائی ملک کار کرتا۔ گڑا ملا شروع کنا آبوسا؟ آبوسا پیسر تائی ہم ترا تے گزر کوارے نی نا۔ گزر منی کا؟ کرستے، ہاں۔ گزر کا؟ گزر کستے نا۔ واہ بھائی ملا تو ٹھیک ہے سال۔ ہاں، شے کوانی مردم ہے نا۔ ہاں بھائی۔ شرے مہمان خدمت کنے ہاں۔ ظاہر ہے مہمان خدمت کنا اور سر مرچی اولی چکر تو اتکگے۔ ہاں یار۔ تقریباً پاری تو ہمدا بوتگ، ہاں، پیراری۔ پاری یا پیراری منو ملا ہمدا بزگر بوتگا۔ تو ہمائیں دست نہ کپتگے، پدا ما مرچی اتکگے۔ پدا راشن گدر کے ساری ہوارے نا۔ ہاں، من چرا یکوئی میں دات، یکوئی دات تو کار، یکوئی دات تو کار، من چھٹی بوت۔ مرچی کار نے، مرچی ورگے۔ مرچی ورگے۔ بس اول سر گزر کوارے نے؟ اول سر گزر کرتے وارے نا، پدا رندا اڑا۔ ہاں۔ آبو سے جوڑ کنا نا۔ صحیح، صحیح، انشاءاللہ۔ صحیح ہے نا؟ جی سنگتاں، ما اتکگ اتاں آبوس ءِ واسطہ کہ ما آبوس ءَ کناں۔ ملا گوشی اول سرا ترا گزر کوارینی، ما و نزانتے تا گزر کا۔ خیر، اول سرا گزر کشاں انشاءاللہ، پدا رندا وڑا آبوس۔ سنگتاں، ملا شکیل ہمشیں گزر کشگائیں۔ جی سنگتاں، ہمشیں گزر کشتا، نوں برنتے شودنتے، اول سرا گزر پدا رندا آبوس۔ چش ملا؟ ملا ءَ کشتہ گزرک۔ گزر کشگ ءَ چہ رد کرتگ وتی رمبوئی ءَ را گار۔ ہما رمبوئی پٹگ ءَ گوشی، اے چکر ءَ تو کشے شو پدا ما زرمب بیں۔ گوشی تو ابرے بیا گزرک ءَ بور پدا رندا پٹے۔ توڑے بیا۔ آؤ بیا۔ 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 بیا اڑے۔ تو کدی کشے وا؟ نورے، بے بور۔ کدی وا؟ یہ بھی ملک کا سارا ہے، کوئی بجی وا ہمدا۔ یہ پیشک دے۔ سنگتاں، ما باز جلد انشاءاللہ یک کسانے، مطلب، ہما مزاکی دیوانے یا کہ کسانے تامورے جوڑ کنگا، مووی بلوچی انشاءاللہ۔ ہما ساری بھی بنائینتگ ات، منی چینل ءَ وزٹ بکنے، جال جال ابچا ہستاں، چپی ملا، گنوک پارٹی، گنوک پارٹی، ہاں۔ چپی ملا، گنوک پارٹی، یہ درا ہستاں۔ میر بوہر، میر بوہر وجہ یہ شت فلم تھا۔ اور ساری ابھی میں دو فلم ہستے، مووی تامر کسانے۔ اگر شما چارنتش منی چینل ہستاں، وزٹ بکنے چینل ءَ رساں انشاءاللہ۔ او باز جلد انشاءاللہ ہما دگہ بھی یک کسانے فلم بنانگا سنگت منگت میں ادا نیا نا۔ او مدی ادا نئے یا کہ عمران شیدا آ بھی ادا نئے، آ کایاں انشاءاللہ۔ ہمے ہما چشنتے سنگت برابر باں۔ انو ہر کو انگو آنگو وانگ وغیرہ صرف علاقے تا مانو ملا ہیں، ہاں، گردن۔ ہاں، موجود ہے مانو۔ ہاں، موجود ہیں، صرف ہما دو ہیں نا۔ گڑا آ کے انشاءاللہ کایاں، گڑا انشاءاللہ فلم بھی ہم بنائیں نا۔ او گو شما سنگتاں دستبندی کہ چینل سبسکرائب لازم بکنے تاکہ شما ہمیں آؤکیں فلم اگر شما دوست بھی آ رہا بھی بچاریں گو۔ منت واراں۔ سنگتاں، اما ساری خیال جنگ ءَ کہ استے اما گزرک ورنا، گزرک ورگا چہ رند پدا مانو ملا آبوس کناں۔ بلے انو یک مسئلے بو، مسئلہ چو یہ وڑیں کہ دگہ یک ٹیمے آئے گئے، والی بال ٹیمے مئے علاقہ، آ دوئینانی میچ بو کئے، گڑا من انو سنگتاں فون کو کہ شما بھی بیا میچ چارگا۔ ملا ربی لتینا فون کو، ملا نو گوشی ما میچ آ رہا۔ نو ظاہر ہے وتی علاقے کم کہ دلبڈی دیگی، نو روگی ہمودا۔ نو ہم ادا بس چو کنگا ہیں، بس ادا آبوسا بر رہا۔ گسارا ایرش کناں بس مانو ملا میچ آ۔ چیش ملا؟ ہاں، میچ آ روگی، وتی پارٹی دلبڈی دیگی۔ چکا بھائی صاحب کو 5 10، ہاں؟ انچو، انچو، شاباش۔ شاباش، ہما دیم، ہما دیم، ہما دیم۔ واہ، اڑے ظفر، واہ۔ واہ، اڑے ظفر، واہ۔ واہ۔ اڑے ظفر، تو تی کارنا بدینا بختاور۔ آؤٹ نہیں تو ظفر دیوا ہے۔ تا فی الحال تو والی بال چارگا، ساری دو میچ بوتا، دوئیں میچانا ہمے ٹیم ہار وارتا۔ خیر، میچ ہے، ہار جیت بھی۔ شوا صاحب؟ ہاں، بالکل، بالکل۔ ہاں۔ بلے نو کٹگے موڈ ہے۔ ہاں، یہ کٹگے موڈ ہے، بارے یہ میچ چون۔ ٹینشن۔ ہاں۔ چاروکاں کو دعا کریں۔ جی سنگتاں، فی الحال مئے ولاگ ءَ اینڈ کنگا۔ امید کناں شما مرچی مئے ویڈیو دوست بو۔ مرچی ما شتاں ملکا گرد و چر، آبو سارت گسا گزرک بھی انجوائے کو، مطلب وا ہمودا او شمارا والی بال بھی پیش داشت۔ مرچی مطلب سنڈے روچ باز وش و باز مطلب معلوم نہ بو چون اے روچ گوست۔ خیر، امید کناں شما مرچی مئے ویڈیو دوست بو، ویڈیو دوست بو، ویڈیو لائک کنے اور چینل سبسکرائب نہ کتا، چینل سبسکرائب کنے۔ ملنا باز جلد انشاءاللہ دگہ ولاگے۔ فی الحال ہر کجا ات وش و شادان باتیں۔ Thank you so much for watching. Bye.